ناتكم يكون أبروحكم بكربان أو وشتن أو عدن أستفل على بوتاخينكم نمازر السماي تكتاتلو زلخم حزب كريستيان انكو عنا بعد تنساي بسلامة بصحكم كبل أوزي متيلخو أنا باستر سولوم برهبهال كاب حبرة وانجيلاويان بيت كريستيانات إرترابيان أب إثيوبيا متي زلخو أب أديس أبابا زلوا حبرتات أمولو إثيوبيا أستات إسران حمشتن زخون أبيات كريستيانات اللوا كلنا دما بحبرة نحدا نتزاد حننا يسوس بموتهم بتنساين هو ذهبنا يسوس بحبرنا من لخ نعود ما نقلقل حجر ما أبكن كلاتهم كوينة رحس بعل تنساي قبلكم متيلخو نكو أبقعكم بزي ما قات أمزد ما ملغتي تنساي وي ناي فاسقا ملغتي كم حلال فالكم فاسقا نتايو نمنتاي فاسقا دلينا فاسقانا ناي بحق فاسقانا خا منيو نزبل نيشتي بزقات أمزي ملغتي كم حلالف باهي بلاني مصحف قدسنا أب قدامي كورنثوس معرف حموشته قصري شوعة تزلق على أوصمو بحبار كنري كلام لاخ تمجيبنا تسألينا أزبع الدمانا يبحك سلبريت كنقبروينا قدامي كورنثوس معرف حموشته قصري شوعة كان ببي زوز أخوم سبات مساي أنببو جنشل فاسقانا مالت كريستوس تسويمو كمتي زي مصوصات زخونكم حدش بيحق من تخدكونو نتارجت ما يبيحق أسريكم أو صوو سلازي بنايقرنتن حقن بزي مساسة انجرا بعلنا بألمبر بتنجي أرجت ما يبيحق ويس بما يبيحق اكين حسمن أيكونن كجمر كالله تزنببكو خفلي جنشل فاسقانا مالت كريستوس تسويو زبلك على أميبه جنشل فاسقانا منيو جنشل فاسقاخا نمنتا يدليو فاسقاخا بيجميرو فاسقا زبلك على مجمرة تغسل بوتا أبيو أبزت ساعات معرف إسراء أبزت ساعات معرف إسراء كيدنا نرأمو أبزت ساعات معرف عسر تغلطة قصري عسر تحده ويدما كاب قصر حدا جميركم انت أنبيبكمو أبزت ساعات معرف عسر تغلطة لكم أنببوه إسراء زبلكم عسر تغلطة زت ساعات عسر تغلطة كاب قصر حدا جميركم انت ريخمو زيابير نزبو كبارنت كمدر قبسي كوصوم مسدلية بعسر تعبيت تعمرات انها تقلسة ان فرعون كيف تو خمز سدوم جيرو اتعسراي ناي موداتا مفلالي زخونه تعمرات قنا ناي جنشل تعمراتيو ناي جنشل تعمرات بموت تجنشل بمسوات تجنشل زتقبره ناي مبجاو سراح تمثال يسوس كريستوس بموتون بتنسايون زقبرو اتناي بحكي حرنت تزال أهلماوي نتعنت كموتنا بيوتن الساقرالو تمثالاو زخونه نجر كرهن كلو نري أو أبكند يسوس كريستوس بتمثال زسوا أزلو حدا جنشال هلو سلازيو تزنببنا يو ناي حدش كيدان صحف جنشال فاسقانا زبل قال زمسه إسرائيلاويان أما بل عسر تغلطة معرف حدا جنشال نسدرا بيزاكل زي أغلو تغينهم دمات أخاقيبهم حدا جنشل وي عمد زي قبرة تبعتاي جنشل سو دما تمثال يسوس كريستوس سلازخونا تمثال أدامون سلازخونا أدام بديلو بكريستوس دما صدق خوينو جنشل وسيدهم كحرد ومو نتسقى أب حدا بيت كوينهم كبلعو نجيروهم نمنتاي اتجنشل مستسوى زفسس دم الله اتدم دما هيوت نايت نفسي هيوت نايت انسسا ابدم يزركب ابتدم دما انت الله هيوت الله نتدم دما نفساتكم من تانك تعرق الى هيبكم زبل ابزلاويان تصحيف الله اذا دم مسفسسه نتدمتي اب كلتا لدات نياف دق يوم كلخي ومو نابت بيت تيزاته وزبله كله اتزطف نيموت ملاك كم زيت انكفو مستنغروم بامنت انت جروم ناي مدحانوم جنشل سويوم نمتاي تجنشل تسويو ناي تجنشل دم اب اف دق انت تقميتو
እግዚአብሔር እቲ ዘጥፍእ ናይ ሞት መልአኽ ምስ መጸ ነቲ ደም ሪኡ ከሓልፈኩም እዩ ዝብል ቃል ተጻሒፉሎ ኣብ ቁጽሪ 11 ከምዚ ዝብል ቃል ኣሎ ከምዚ ጌርኩም ክትበልዎ ኢኹም ሕቆኹም ተዓጢኩም ኣሳንኩም ኣበጋርኩም ኣባትርኩም ካበዳውኩም ሒስኩም ቀልጢፍኩም ብልዕዎ ንሱ ፋስጋ እግዚአብሔር እዩ ሸዓብ 13 ንምድሪ ግብፂ ምስ ዝወቅዕ ድማ ኣብተን ዘለኹመን ኣባይቲ እቲ ደም ምልክት ይኹን ነቲ ደም ርኤ ከሓልፈኩም እቲ ዘጥፍእ መዓት ኣባኻትኩም ኣይክኸውን እዩ እዚ እንታይ ኢኩም ኢሉ ገንሸል ፋስጋ እዩ እዚ ድማ ፋስጋ እዩ ፋስጋ ማለት ምስጋር ምምላጥ ምህዳም ሙፃእ ሓራም ኳን ዝብል ትርጉም ኣለዎ ለዚ ሓራም እንታን ክንከውን ናፃ ክንከውን ካብ ባርነት ካብ ሞት ካብ ግዝኦት ካብ ኩሉ ሓራም እንታን ክንከውንሲ ገንሸል የድልዩ ብመስዋዕቲ ሓራ ዝኽወን እቲ ስጋው ሓርነት መስዋዕቲ ኣድልይዎ ገንሸል ኣድልይዎ ገንሸል ማለት በጃ ዝኾነካ ኣብ ክንዳኻ ንሱ ዝሓልፈልካ ማለት እዩ ስለዚ ዝተምሳላዊ ፍጻመ ኣብ ብሉይ ኪዳን ከም ዝምስተፈጸመ ንዓና ድማ እቲ ኢየሱስ ክርስቶስ ኣብ ክንዲ እቲ ገንሸል ኣብ ክንዲ እስራኤላውያን ሕጂ ድማ ኣብ ክንዲ ኩሉ ሰብ ገንሸል ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ዘንበብናዮ ክፍሊ መጽሓፍ ቅዱስ ከም ይብለና ገንሸል ፋስጋና ናይ ምስጋርና ገንሸል ናይ ሓርነትና ገንሸል ናፃ ናይ ምውፃና ገንሸልሲ ክርስቶስ እዩ ስለና ስለ ካልኦት ስለ ህይወት ስለ ሰብ ገንሸል ዝኾነ ካልእ ስለዘየለ ናይ ገንሸል ፋስጋሲ መን እዩ ክርስቶስ ኢየሱስ እዩ ብጀካ ኢየሱስ ገንሸል ዝኾነ የለነ ስለዚ ኢየሱስ ክርስቶስ በኹርኻ ምውታት ኮይኑ ክትንስእ ከሎ በዚ ሕጂ ትንሳኤ ኮይኑልና ኢልና እነብዕሎ ዘለና በዓል ኢየሱስ ክርስቶስ ከም ዝተንስአ ከም ዝሞተን ከም ዝተንስአ ንዝኣመን ዘበለ ኩሉ ናይ ትንሳኤ ህይወት ኤክሰርሳይዝ ውገብር ወይ ድማ ክምከሮ ይኽእል ማለት እዩ እዚ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 15 ኢየሱስ ክርስቶስ በኹሪ ካብ ምውታት ኮይኑ ከም ዝተንስአ ሞት ብሓደ ሰብ መፀ ትንሳኤ ድማ ብሓደ ሰብ ንሱ ድማ ብክርስቶስ መፀ ይብለና ሞት ብሓደ ሰብ ብኣዳም ይመጽ እዩ ትንሳኤ ድማ ብክርስቶስ ኢየሱስ ይመጽ እዩ ስለዚ ኣብ ሞትን ትንሳኤን ኢየሱስ ክርስቶስ ዝኣመነ ዘበለ ኩሉ ናይ ትንሳኤ ህይወት ክህልዎ ኢየሱስ ክርስቶስ ዝመጸልና ስለዚ በዓል ትንሳኤ ክነብዕል ከለና ፋስጋ ክንብል ከለና ስለና ኣብ ክንዳና ገንሸል ዝኾነልና ክርስቶስ ጥራይ ምዃኑ እናሓሰብና ስሊኺ ዝሞተ ካልእ የለን ዝሞተልካ መልአኽ የለን ዝሞተልክ ጻድቕ የለን ዝሞተልክ ጻድቃኖን የለን ዝሞተልና ናይ ኩለና ገንሸል ተባሂሉ ዝተጻሕፈ ኢየሱስ ክርስቶስ እዩ ኣብዚ ሕጂ ከነስተውዕሎ ዘለና ነገር ብዛዕባት ኤቨንት ብዛዕባት ፍጻሜ ብዛዕባት ኢየሱስ ክርስቶስ ቅድሚ 2000 ዓመት ናብ ኣሕዛብ ተዋሂቡ ተሰቂሉ ሞይቱ ተቐቢሩ ተንሲኡ ኢልካ ነቲ ፍጻሜ ምዝንታው ዘይኮነ ህይወት ዝኾነካ እቲ ትንሳኤዩ ንዓይልካ ምእማንካ ንሱ ህይወት ይኾነካ ንራይ ኣብ ሉቃስ ምዕራፍ 23 ኣብ ሉቃስ ምዕራፍ 23 ዘሎ ቃል ክርአን ከለና ካብ ቁጽሪ 39 ንኽልተ ንሰባት ወኪሎም ዝተገልጹ ሰባት ኣለዉ ሳቶም ድማ ኢየሱስ ክርስቶስ ክስቀል ከሎ ብየማነ ጸጋሙ ዝተሰቕሉ ክልተ ወንበዴ ወይ ድማ ክልተ ገበርቲ እከይ ገበርቲ ክፉ ብግብሮም ብስርሖም ኣብ ህዝብን ኣብ መንግስትን ኣብ ሕብረተሰብን ብኩሉ ዓመፀኛታት ወይ ወንጀለኛታት ተባሂሎም ርጉም ዘበለ ኣብ ዕንጨይቲ ክስቀል ስለ ዝተወሰነሉ ክስቀሉ ዝተፈርዶም እዮም ንሳቶም ኣብ ቁጽሪ 39 መጽሓፍ ቅዱስ ዝሓዝኩም እናንበብኩም ምሳይ ክትከዱ ምንታን እቲ ቃል ባዕሉ ኣብ ህይወትኩም ምንታን ክሰርሕ ሉቃስ 23:39 ከድኩም እንታንቢብኩም ካብቶም ተሰቀልቱ ገበርቲ ክፉ ሓደ ንክርስቶስ እንተኮይንካስ ንርእስኻ ንዓናን ኣድሕነና ኢሉ የላግጽ እቲ ኻላዩ ግና ኣታ ኣብዚ ከምዚ ዝበለ ፍርዲ ከሎኻስ ኣምላኽ ዶ ኣይትፈርሕኒ ኢኻ ንሕናስ ብሓቂ ብግብርና ዝግባአና ኢና ተፈዲና እዚ ግና ሓንቲ ክፍኣት እኮ ኣይገበረን ኢሉ ገንሖ ንኢየሱስ ከዓ ጎይታይ ብመንግስትኻ ምስ ትመጽእ ዘክረኒ በሎ ኢየሱስ ድማ ሎሚ ምሳይ ኣብ ገነት
كم اتخون بحقي ابلك علخو بلو عبز خرن كلنا اتي يسوس كريستوس اما اخلتهم كلتا خطرتي لك اكاماتاتهم حاتياتنيا كتاري عمصنيا ወይ ገባር ክፉ ተሐሲቡ اما اخل امسكل نمنታይ ኣብ ገላትያ ርጉም ዘበለ امسكل ከም ዝስቀል ይዛረብዩ ስለዚህ ዘሴም ከማታቶም ሓደ ኢና ክልቲኦም ሲ ኣብ ማቴዎስ 27 ኣብ ማርቆስ 17 ክልቲኦም የላ ግጹሉ ከም ዝነበሩ ይዛረብ ኣብ ማርቆስ ኣብ ሉቃስ ግና እቲ ሓደ የላ ግጽ እቲ ሓደ ግና ይንሳሕ ከም ዝነበረ ገሊጽወሎ ሪኹም ወዶ ክልቲኦም ስጋብ መስቀል ጥራይ አይኮነን ኣብ መስቀል እንከለው ከይተረፈ ኃጢአተኛታት እዮም ኣብ መስቀል ደይቦም ከይተረፈ እንታይ መላገስቲዮም ተጻረፍቲዮም بحق نسخة ود أملاك تخينكا بحق نسخة مدحان تخينكا بحق نسخة تلاقيك زمتأخن تخينكا معنا نرسخنا دحين النابلو كلت يوم يلا قصولو خمس نبرو ينقرنا سلازي اليوم اتي اتحادقنا ابلوقاس كغلصون كلو كزرزرون كلو اتحاد يلا قص اتحاد دمان تاي قبر نيرو ينسح نيرو سلازي اتحاد اموداتا نالا قص زوده نتوم قال مدحان سميعهم قال تنسى سميعهم يسوع كريستوس كم زموتن كم تنسى نعم مخانهم سميعهم جناخه بصدقي بجبري وي بهيمانوتي وي بسرحي كأمن كدحين يخيل لهم زحسب سبات لك أخم زمن لا قصيهم زحسبه لمي من اللبات زمن كاملو إن الله قص كمسيقات كون تغليخه سجاباب زوم بسيحك خوني كاليو جناخه حجي كم تتقعد تبيمان استسقله زبال بلماد كم تحدثي مسوس استسقله مجمريا مسو ايكون انت زاراريبو مس غزارسون مس ملاغستون يتزاراريبو انتايو غيرو انا نسخان انت تقصعنا انا نسخان انت تفردنا انتايو زغبانايو نمنتاي حاتياتنياتاتينا زنتاي مالتيو من الصح سبلبو امينو انتاي حاتياتنيا مخانو مدحان خمزدليو امينو انا حاتيات غبركو انا بسكو يسوع كريستوس زموت زلو سلا حاتياتي ينبر بحاتياتو ايكونن سلا ينبر سلا غزارسو ايكونن إلكا انت امينكا لك خمزنا يسبعي زي ناي غبرن الصحه تغبرالها مالتيو ماني لومي حت مخانو بغزارسو قصدق كم زيكل هيوت ونكركب كم زيكل زعمن سبمو يسوع كريستوس اما اخل حديق سماي حديق مدري تلتل زبله سليو سليخايو سلازي بغزارسنا كندحن سلازي نخل انتناتنا اب كندانا بوتانا وسيدو سلينا زموت زلو يسوع كريستوس يو اذا قدام يسب انتي غيرو الله غيصو بزحات دما حجون يلا غيصلو يسوع مدحن مخانو سميعو زلا غسب ሃይማኖት የድሕነኒው ወይ ስራሕ የናገፈኒው ወይ ናተይ ጽድቂ ይድግፈኒ ኢሉ ዝኣምን ሰብ ለክዕ ከምዚ በጸጋም ዝነበረ ወይ ድማ ከምቲ ሓደ ገባር ኹፉ ከሙ ከም መላገጺ ኣብ ሰማይ ኣብ ኣምላኽ ዝረአ ግናኸ ከምቲ ተኻልኣይ أنا حاتيات غيري أنا بديلي بغزار سي كصدق ايكلني يسوع كريستوس زموت سلو سليو مويتو غنا يترفنيو تنساي አሎ كتنسيو كمصيو كمسمص دما منغستلاتو إلكا مእማን ማለት እዚ ናይ ትንሳኤ ኃይሊ مእማን ማለት እዩ ይኹምዶ ናቲ حديق السماء حديق مدر تلتل زبله تختريو زبهقص زينبرو زغصكا تغول ببلو زفنفن غلص زنبرو بعل قنزا بعل سقاي بحمام لودو يزخونه يسوع كريستوس كموتيو مويتو غنا يترفنيو كتسيو تمليسو خمتصيو بتنساي دما منغست لاتو إلكا مእማን እዚ ኣብ ግብርኻ ዘይኮነ ኣብ ጽድቅን ኣብ ስራሕ ኢየሱስ ክርስቶስን مእማን ማለትዩ سلازي لومي بزقات أمزت سمعون نزلهم كمزي إزخالا أي سب زقبرو أنا حتياتني يسوع كريستوس لحتياتي يموتو ناتو موتن تنساين دما سليو إلكم انت أمينكم صدق من تانكخون لكم بزنا يزبع على قات أمي إزب الشراتيو إزا حقوسيو بالإخاص ستيخا مخاد أيكونن منغست أملاخ بمنفس قدوس حقوسن صدقن سلاما نمبر بالأن مستن أيكونتن
مبلع مستاي كي جايونا بالكواي كونن جنا خط بلعون كستون انكلخا نايب حقي بتنسايو تحقسكا بتنسايو تتقامو خينكا نايزل العالم هيوت وراس مخانكا رغصنيا بزخونه منفس كتغبرون كلخا محغواسكا زصل املاخ يكونن زلو جناخه بزعبا تنساي تزارب بزعبا تنساي تبعل بزعبا تنساي تعلل جناخه تنسايو ابي وات كانت زي تقيمكا تنسايو هيوت انت زيبكا بالان مستن نسغايو سغان دما بالان كلت يوم طفاتيوم ስለዚህ ነቲ ዘይጠፍ ዘላለማዊ ህይወት ምንታን ክረክብ አብሮሜ ዝተጻፈ ግልጽ ዝኾነ ነገር አሎ ከምዚ ዝሰብአይ ዝገበሮ አብሮሜ ምዕራፍ 10 ናይ መወዳታ ጥቅስ እዚያን ቢበ ክጽልየ አብሮሜ ምዕራፍ 10 ቁጽሪ 9 11 ደጋጊምና አንብሎ ብዛባ ምድሓን ክዝረብ ከሎ ከይተጠቅሰ ዘይሐልፍ ናይ ኩል ግዜ ጥቅሲዩ አው ሞትን ህይወትን ስለዘሎ እትጽሑፍ ብኡዝ አምን ዘበለ አይሐፍርኒዩ ይብልሞ ሰብልቦ አሚኑ ይጸድቅ በአፉ ተአሚኑ ይድህን እዚ በየማን ተሰቂሉ ዝበሃል ዘሎ ሰብአይ ዝገበሮ ነዚዩ ስም እግዚአብሔር ዝጽወ ዘበለ እንታይ ገብርኒ አይሐፍርኒዩ እንታይ ይልዎ እንታይ ይሉ ጸዊዑ ምድሓር ረኺቡ እንተልና አነንስኻን እንተ ተፈረድና ብዝግባአናዩ እዚ ግና ሓንቲ እኳ አይገበረን ምስበለ ንኢየሱስ ቆር እንታይ ይልዎ ጎይታይ ይልዎ ሞዋቲ ኃጢአተኛ ገባር ክፉ ዘይኮነ እንታይ ይልዎ ጎይታይ ይልዎ አብልዕል ሞት ጎይታ አብልዕል ህይወት ጎይታ አብልዕል ዘሎን ዝመጽን ጎይታ ምዃኑ ተአሚኑ ሰብልቦ አሚኑ ይጸድቅ በአፉ ድማ ጎይታ ምዃኑ እንተ ነጊርካ ክድሕን ይኸይሉ እዚ ሰብ እዚ ነቲ ንሞት ዘጻዕር ዘሎ ንሞት ሒደት ደቃይቕ ተሪፈኖ ዘለዋ ኢየሱስ እንታይ ይልዎ ጎይታ ይልዎ ስም እግዚአብሔር ዝጽውዕ እንታይ ይገብርኒዩ አይሐፍርኒዩ አይጠፍእኒዩ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ከሙታን ከምስተንሰ እንተ አሚንካ ክትጸድቅ ኢኻ እዚ ሰብ እዚ ድማ ብሞትን ብትንሳኤን ኢየሱስ ክርስቶስ አሚኑ ሞይቱ አይተርፍኒዩ كمتسيو بتنساي خدمة ذكرني له لوم مساي أبجنت الله خيلو ريهم هذا سب جبرو زدحن صدق أنت زخون نيرو إذا سب أيزي نامسكال زديبة جوار كفو سلزخوني أمت أنيا بدلنيا وانجلنيا كتالي وكريمينال سلزخونيو نامسكال ديبو مو نامسكال زديبة خفو جبرو أنت خينو كمسكال وريدو تنسحو صبوك جيرو يدعين وخينبل أمسكال كلو يموتو سلزي قدم تاريخ ينبرون تحر مسكال ون تاريخ يبلون انتاي دالو تاريخ يسوع كريستوس صراح يسوع كريستوس جن ناتيو نعيو سليلو سلزعمنا لومي نخل سب قدمو أبجنة مس يسوع ترخيبو سلزي بجبرخان كاب جبرخان زي كونت صدق تقبلك نخل سب قدمك هيوت من تانك تركب لومي اتي زموتن زتنسن يسوع كريستوس قويتا مخانون تأمينك هيوت كوخنا الكايو حواتي لما بشراتي نقرأكم على خو جان شلفاس جانا يسوع تسويه يسوع كريستوس تسوى زموته من تانك تسيو سلا بدلنيا سلا حتى زموت ولا حدا كويلن سليكم زموته ملاخ يلن دليتكم سمتصوعه سليكم زموته صادق يلن دليتكم سمتصوعه سلينان سليكم من زموته يسوع كريستوس بعل نازريتيو لذي يسوس لومي كم زموتن كم تنسان بعلال ببعل وي بزانتا وي بفيلم تراي كم زانتا زي كونه اونا عيو إلكم انت امينكم صدق خونا لكم يو اذا زموتن زتنسان يسوس كريستوس دما غويتا مخانو انت مسكركم مدحان خونا لكم يو لذي لومي اذا بشرات زي نغركم الله اغاطامي كونكم انت سمعون زلكم بزغاط امزي أفتفلا لي بوتا خوينكم مساي نزا حصير صلوت بمصلاي نايزل عالم هيوت ورستخت كونو نزا بشرات زي نغركم الله مساي صليو هيوت كونالكم يسوع كريستوس كم زموتن كم سنسن بلبكم امينكم انت خوينكم اذا صدقي يبكم اذا زموت يسوع دما كاب حجنا هيوتي غويتا يلكم بافكم تتامينكم مدحانكم خونالكم كل عينة مدحان دما بيوتكم كفتسامي ስለዚህ ነዚህ ጸሎት ዝኽ መርሐኩም ከከም ዝጣዕመኩም ኣብስተፈላ ለይ ቦታ ዘለኹም ኮፍ ዝበልኩም ብልብኹም ተንበርኪኩም ደው ዝበልኩም ብልብኹም ናብ ኣምላኽ በዛርስኹም አንበርኪኩም ኣብስተፈላ ለይ ቦታ ዘለኹም ድማ ከከም ዝጣዕመኩም ኮንኩም ነዚ ሓፂር ጸሎት ብምጽላይ ነተከቢድ ረዚን ዋጋ ዝተኸፍሎ ናይ ዘለዓለም ህይወት ወረስቲ ክትኮኑ ብፍቕሪ ኣምላኽ ይዕድመኩም ይጸልም ሳይ እግዚአብሔር ኣምላኸይ የመስግነካ ኣለኹ لما يمدحني وانجيل سلازا سمع خاني سمعي بوخا من اللبي سلازا خفتك لي
يمسكنك اللخو يسوس كريستوس كم زموتن كم تنسن بلبي يعمن اللخو زدمان تصدق خوين اللي إذا زموتن زتنسن يسوس كريستوس كاب حج نزل عالم قويتا مقانو بأفي يمسكر اللخو بدم ودخ حسابني كاب كل حتياتي ياسريني كم نولدك تقبلني سلس تقبلكني يمسكنك يسوس كريستوس قويتا مقانك بأفي يمسكر اللخو يسوس قويتايو نزل صلوت مساي زلخم بحقي يسوس كريستوس تنسيو كاب نشال فازغانا تسويو لومي معالتي مدحان كوين لكم الله أي بحيلنا أي بخيلتن بمنفسي بجبري بناتي سرح بناتي صدقي كم زبل كلام لخ بصدق خوين لكم الله قدسنا خوين لكم الله يسوع كريستوس ودياو أملاخيو أبزبل مسارات أبسسرتت بيت كريستيان كيدكم هيوتك تغطلو دك مزمر كتكونوا بزاقات أمزي بفقر أملاخ يقدمكم يمهصنكم زيابير يبارككم تباركوا رحس بعل تنسي أملاخ يبارككم سلام سلام تختتلتي مأزر سماي رحوس بعال تنسائي النابلكو لما عنتي خاب زعبات تنسائي تبل نشتي قدمي أمتيلكم هاللغو حفتهم سمرت قبر برهان كاب دحرواي كبري بتغرستياني جنا نحنا حتان كلنا كريستوس ميتو أب كندانا بموت ودو مس أملاخ تعاريقنا تلاقتو كلنا زي قبقنا أفكيرنا عمت تغنسنا وسيدو أبسانا كامر جم بارنت تشايدنا واقا غفلو يسوس تبجو سلينا مقطعتي ناو ورده بسري أبسانا تخدكته مكرات أقبه رأسو أحسره مس بدليناتات تقوصره بسنكي قبلنا يسوس قوسله بحقي نسو نحمامنا تره نسق عينا أب نفسو تعاني كم تابقي أب قرمي مقستا سق تبل عفو أي كفتن كم نام محردي زغبكب قنشل رؤسو أوارده ناب مكرا فردي توسده اكي زي قبره حاسوتو كا أب أفو زي ترخبه بدل زي بلو مس عمتي بدل نياتات تقصره أملاخ كنسون أملاخ النتو كم مزع كي رأي نزوهن كله أبر زي بلو نفسو نموت أوفي لومون وعيو دمكا يسوس فليو ازي فقرخا مرحومتون سيئولن أبئتك حسكا نغلو سعركا أملاخ موتان أيكونن أملاخنا أملاخ هياوان إخا أي ترفن يسوس هياو تنسيو مرحومتون سيئولن أبئيدو حزو أب سيئول وريدو يسوس مركو ماريخو بعوت زازيمو وانجيل نغلو أبسيرو ميتو أي ترفن يسوس هياو تنسيو مرحومتون سيئولن أب إيدو حزو أب سيئول وريدو يسوس مركو ماريخو بعوت زازيمو وانجيل نخلو أبسيرو بعوت زازيمو وانجيل نخلو أبسيرو مويتكا عيترفان مويتكا عيترفان